أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصديا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصبر له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين. ألا إن أولياء الله
الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم ضعف البلاء والوباء والكهف والمرض والعلم اسمه مكتوب مشتوم منكوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر التجا صدر العلا نور الهدى كافي الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم الله عاصمه وجبريل خاتمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده سيد المرسلين خاتم النبيين شفيع المسلمين عنيس الغاربين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتكين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب كاب قوسين محبوب رب المشرقين رب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتكون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی
بات ہے بلا غلام بکمال ہی کشف الدجا بجمال ہی حسن جمیع خصال ہی صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ کوئی آیا لے کے چلا گیا کوئی عمر بھر بھی نہ پا سکا کوئی آیا لے کے چلا گیا کوئی عمر بھر بھی نہ پا سکا میرے مولا تجھ سے گلا نہیں میرے مولا تجھ سے گلا نہیں یہ تو اپنا اپنا نصیب ہے بلغ العلا بکمال ہی کشف الدجا بجمال ہی حسن جمیع خصال ہی صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ اور میں تھا کیا مجھے کیا بنا دیا مجھے عشق احمد عطا کیا میں تھا کیا مجھے کیا بنا دیا مجھے عشق احمد عطا کیا میرے مولا تجھ سے گلا نہیں مجھے جینا مرنا سکھا دیا بلغ العلا بکمال ہی کشف الدجا بجمال ہی حسن جمیع خصال ہی صلو علیہ وآلہ وصحبہ وبارک وسلم تسلیما کثیرا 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 یا ایھا المشتاقون بنور جمالہ صلو علیہ وآلہ وصحبہ وسلم تسلیما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم اللهم أنس وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار
فاجعله لي حجة يا رب العالمين. یا الہ العالمین، اس ختم پاک کا ثواب، کلام پاک کا ثواب تیری پاک اور بلند بارگاہ میں پیش کرتے ہیں. یا اللہ کو منظور فرما. یا الہ العالمین، 1,54,000 کم و پیش نبی، تمام صحابہ، تبع تابعین، غوث، کتب، ابدال، ولی پیغمبر، تمام کی بارگاہ میں درجہ سے پیش کرتے ہیں. مولا کو منظور فرما. یا الہ العالمین، اس گھر کے ساتھ اللہ رکھنے والے اس دنیا پانی سے چلے گئے ہیں، تمام کی بخش خدمت فرما. تمام کی قبروں کو تحد نگاہ وسیع اپنے نور کے ساتھ منور و مستفیض فرما. یا الہ العالمین، جن کے پیچھے دعا کرنے والا کوئی نہیں، ان کے لیے دعا کرتے ہیں. اللہ قبول و منظور فرما. ان کی قبروں کو تحد نگاہ وسیع اپنے نور کے ساتھ منور و مستفیض فرما. یا الہ العالمین، ختم پاک دلایا گیا. یا الہ العالمین، اس گھر کے ساتھ اللہ رکھنے والے جتنے بھی چھوٹے بڑے ہیں، ان کا کارج دنیا سے فوت ہو گئے ہیں، چلے گئے ہیں، تمام کی روح کو اس کا ثالثہ پیش کرتے ہیں. یا اللہ کو منظور فرما. یا الہ العالمین، جو کچھ بھی پڑھایا ہے سب تیری پاک بارگاہ میں پیش کرتے ہیں. یا اللہ کو منظور فرما. اگر اس میں کوئی پڑھنے میں کوئی غلطی خطائی ہو گئی ہو، یا الہ العالمین اپنے حبیب کے صدقے سے معاف فرما. جو پڑھنا بھول کے، یا الہ العالمین آئندہ ختم میں یا اللہ پڑھنے کی توفیق عطا فرما. یا الہ العالمین، جو بیمار ہیں انہیں صحت عطا فرما. جو مقروض ہیں ان کو قرضے سے خلاصی عطا فرما. جو تنگ دست ہیں ان کی تنگ دستیوں کو دور فرما. جو پریشان حال ہیں تمام کی پریشانیوں کو دور فرما. جو مسلمان اس دنیا فن سے چلے گئے ہیں تمام کی بخشش کو مغفرت فرما. ان کے پیچھے یا الہ العالمین دعا کرنے والا کوئی، ان کے لیے بھی دعا کرتے ہیں. ان کی قبروں کو تحد نگاہ وسیع اپنے نور کے ساتھ منور و مستفیض فرما. یا الہ العالمین، جنت کے باغوں میں سے باغ بنا. اللہم انت السلام و منک السلام، تبارکت ربنا و تعالیت یا ذا الجلال والاکرام. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا انك جامع الناس ليوم لا ريب فيه ان اللہ لا يخلف الميعاد. یا الہی، تو حاسا کنی مشکلات فائل محمد علیہ السلام. میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی علی کہتے کہتے. صلی اللہ تعالی علی خیر خلقہ وقاسم رزقہ سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحابہ اجمعین.